السلام عليكم، مرحبا بكم في هذا الفيديو الجديد. اليوم غادي نشوفوا جزائريين بقاو كيشوفوا محطة القطار بالمغرب، ما فهموا حتى لعبة، وفي اخر الفيديو نطقوا بواحد الكلمة اللي غادي نخليكم تشوفوها. لكن قبل ما ندوزو داك الفيديو، نشوفوا الفيديو اللي صيفطوا لنا على بركة الله. اول فيديو. هذا تريكو تاع l'Algérie، عندك كي داير بزوج نجمات، l'insigne تاعنا هنايا تاع الجزائر. شوف l'insigne تاع la CAF منو، l'insigne تاع la CAF منو، ما تفرقاش بينه وبين l'original. عندك خوتي فهمي made in Morocco. صنعت في المغرب. وريوني انا غير حاجة وحده كتصنعوها. انا كنقولها ديما وكنعاودها، وريوني حاجة وحده كتصنعوها. انا غير وريوني حاجة وحده كتصنعوها نصفق لكم. مشطه ديال الشعار، شيتا ديال السنان، شي صنداله مقطعه، وماشي مشكل واخا ما تكونش الجوده، غير صنعوا شي حاجة. صافي راكم نتوما قادرين تصنعوا حتى لعبه. شكون اللي خلى الشباب الجزائري انه ما يبدعش، ما يحاولش يصنع، ما يحاولش يتجه للصناعة ولا الفلاحة ولا شي حاجة فين غادي يفيد الدولة ديالو؟ في نظرك انت شكون اللي خلى انه كيبقى متكي هكا وعاطيها الكارو وعاطيها الطابور على الحليب والسميد؟ هي ديك المنحة ديال البطالة اللي عطاوها، ماشي شي منحه اللي غادي تخليك انك تعيش معزز مكرم، وماشي شي منحه اللي تخليك تخرج باش تقلب على خدمة. صافي، بحال اللي قلتي فشلوا الشباب ديالهم. هكا هاد المنحة وشد بها الطابور على الحليب والسميد وسمر وجلس وعكز، ما تخدم ما والو. احنا دابا شفنا tenue ديال المنتخب ديالهم صنع في المغرب. انا كنقول لك غير عطيوني حاجة وحده كتصنعوها عندكم. يمكن الكلاخ اللي كيتصنع عندكم، التسطيه. نشوفوا. انت البرا ما تخدمهاش، تضل عليا تكومونتي، تبوسوا لي الدين الاخر. خدموا خدموا وهضروا، الناس راه تخدم خوتي. نيشان. امنش بالقدرات تاع بلادها، يامنوا بالقدرات تاع الغير. هما دايرين روحهم ما الجزائر قوة ضاربه. فاش ما بغيت نقول ولكن بلا سير. العالم كله معترف بالجزائر. شكون العالم كله؟ كاع ما عارفش. العالم كله ما عارفكش انت واش كاين على الكره الارضية. ديك المرة الجزائري كيتسالى في اوروبا، كيقول اوروبا هذه، اوروبا راه حداك. كيقول لهم الجزائر، كيقول لهم ما كنعرفوهاش. عادي لا مشى للقارات اخرين، لاسيا ومشى لامريكا ومشى، شكون غادي يعرفك؟ الا بعض الجزائريين. سمعوا الجملة كاملة، سمع اش قال. الجزائر قوة ضاربه، العالم كله معترف بالجزائر الا بعض الجزائريين. لان اهل مكة ادرى بشعابها. الجزائريين هما اللي عارفين انكم لا علاقة، هما اللي كيشوفوا بعين. تلقاهم نهار كامل هما يقزموا في البلاد، نهار كامل هما ينتقدوا، نهار معليش الانتقاد. يا فرنسا. اش كتصنعوا؟ ودير شي انجاز حنا نصفقوا لك، حنا اللي ماشي جزائريين. وانت ما قدرتيش تقنع غير الجزائريين ديالك اللي حداك، اللي ما كرهوش ان الجزائر تطلع للفوق، ما قدرتيش تقنعهم وباغي تقنع العالم كامل. قد مضى وقت العتاب وطويناه كما يطوى الكتاب، يا فرنسا إن ذا يوم الحساب فاستعدي وخذي منا الجواب. هذا تريكو تاع l'Algérie. اول مرة كنشوف دولة كدير في النشيد الوطني ديالها الاسم ديال المستعمر. يعني صافي راكم زعما جريتوا عليه، وديروا من نشيد وطني مستقل ديالكم كذا. لا، مازال لاصقين في المستعمر، مازال السمية ديالو. فين ما درتي النشيد الوطني بدا تقول فرنسا. عبر هذاك اللي قال لي فرنسا هي امنا، هي اللي رباتنا. دوزو الفيديو اخر. احسن من اليوم. شوف المعاناة ديال الشعب الجزائري مسكين، شوف. نفضحهم نفضحهم اليوم. هاي la clinique اللي يقتلوا فيها في الناس، هاي la clinique اللي يدوسوا مرض الناس ويقتلوا فيها. اودي كاع اللي بقى في الجزائر غادي يتقتل، لا في clinique لا برا ال clinique. هاي la clinique اللي قتلوا لي فيها اختي، خدموا لها ب matériel خامج وب matériel قديم. خدموا ليها ب matériel خامج و matériel قديم. ودوزاو لها في البنج وقلت له داو طيشوها لنا في السبيطار. تعطي لطيف ما الله يرحمها، زعما واش مات يمكن اللي قالت قتلوا لي، الله يرحمها. اطباء الجزائر راه كيبقاو جزائريين، كيبقاو حتى هما ناقصي عقل بحال تبون. كيفاش تعطيه المعدة ديالك ولا تعطيه كرش كيفتحها وانت عارفوا انه جزائري؟ هذاك الشيء باش الجزائريين عاد عرفت علاش كيمشيو يتداواو في تونس. تونس راه بعقلهم. راه ماشي مكلخين بحال هادو. التونسي لا عطيتي صحتك باش يفتح لك ولا يدير لك عملية، يه مغربي، كاين اطباء مغاربة يا سلام، الكفاءة تعطيه ينجح لك العملية. كاين جزائري تسولو جملة مفيدة ما يعطيها لك، شو عطية انت كرشك؟ جملة مفيدة ما يعطيكش، انت تعطيه صحتك يلعب لك فيها. هاي la clinique تاع المافيا، هي فواحد ما بقى يجاها. هاي la clinique تاع المافيا، هاي la clinique، هاي la clinique اللي قلتوا لي اختي يخدموا لها ب matériel. مسكينه مسكينه، راه الشعب الجزائري يعاني. خامج، عقبوا لها ميكروب، قتلوا لي اختي ويتموا ولادها. للاسف. حيد دوزو الفيديو اخر. المغرب، كون أن المغرب كلنا المغرب، ونحن خاصة نحن هم الأصل في المغرب، كوننا قلب المغرب. المغرب مالك اصاحبي، واش حاسدين انت على السمية؟ مشيتو للقفطان، طاجين، اسود الاطلس قالوا لك ديالنا، جبال الاطلس قال لك ديالنا، جاب شكون داك الجبل اللي بغاو يديو كاع يرحلوه لعندهم، دابا قالوا لك اسم المغرب. واش ما تقدروش تعطيونا اتساع؟ وقرونا صاحبي، عطيونا اتساع. سديتو الحدود، ايوا اللي ديالكم اللي راه ديالكم، اللي لا تجي راه ديالنا، راه باينة راه واضحة. سديتو الحدود، اللي شد الحدود ديالكم اللي راه ديال، واش الجبل بغيتو ترحلوه لعندكم؟ واش دابا نتوما ما بغيت نعرف غير اش من ما كتشربوا ولا اش من مبيد كتشموا، راه بزاف هادشي. واش الجبل كتقولوا ديالكم؟ جبل فوق الاراضي ديالنا كيقول لك لا داك الجبل الجزائري. واش هزينا حنا درنا ليه الروايض؟ دابا غير شرحوا لنا دابا على قد عقلنا، دابا حنا اللي ناقصين نتوما بعقلكم. يلا صافي جبل صاحبي، دابا قال لك السمية كاع انت عاود ركز، عاود ما تقولوش انا كنخرج شي حاجة من عندي. اسمع. المغرب، كون أن المغرب كلنا المغرب، ونحن خاصة نحن هم الأصل في المغرب، هما الاصل في المغرب، حنا لا، حنا غير ضياف. كوننا قلب المغرب. ان شاء الله يا ربي، ربي ثاني ما يحبكمش انتم اسرائيل. ربي ما يحبكمش انتم يا اسرائيل، اصحاب خوا خوا. وحنا ما كنسبوش ما كنردوش بهكا، حنا راه كوميديا ساخرة الضحك. سير زيد انت وجه طورنوفيس اش باغي تقول؟ انتم غير طلابه يا حنا طلابه صافي. ياك حنا طلابه سديتو الحدود، ايوا خلي الطلابه ما تزيدش تهضروا عليهم. علاش القنوات ديالكم ديما الاخبار ديالكم على الطلاب؟ احنا طلابه، عطيونا اتساع. سير انتم ماشي طلاب. عربية هذه parce que مصر عربية، ولكن المغرب لا ماهيش عربية. كيف ماهيش عربية؟ مش عربية لانه ما داروا التطبيع تما دوك. قتلتونا بس. حنا ماشي عربية، حنا خليط بين الامازيغ والعرب، لكن حنا تحت رايه وحده مغربية صافي. هو عطيونا اتساع. ها الاخر عاود، ها وجه الظلام عاود جالس، لا تصوير زوين لا صوت زوين، وباغيين ينافسوا المغرب وباغيين يسبوا المغرب. نسمعوا الاخر عاود. قتلتونا بالسحور بالعين، دخلتونا كليتو البلاد يا اخو جياعه. سديتو الحدود، فين دخلنا كلينا لكم البلاد؟ اش عندكم ما يتكال؟ انتم ما لقيتو ما تاكلوا، انتم شادين الطوابير على السميد والحليب، حنا ندخلوا ناكلوا. واش ناكلوا؟ حنا شبعانين الحمد لله، ما عندنا ما ناكلوا عندكم. رجال الاعمال الاثرياء في المغرب هم كلهم يهود. يلا والله يخلي لنا اليهود المغاربة، راه كاينين يهود مغاربة، تحية لهم من هذا المنبر. يعني اليهود التجار اليهود يتحكمون في التجارة وفي النسيج الاقتصادي. خصك ما تفرق بين اللي استعمروا فلسطين وبين اليهود. اليهود راه ديانة، خصك تحترم جميع الديانات، تفهمنا؟ وكاينين مغاربة يهود خصنا عاود ما نقيسوهمش، فهمتي؟ كاين مغاربة يهود خصنا نحترموهم. راه كيجيو لهنا للتوله لحدانا هنا، كاين واحد التوله كيجيو في واحد الموسم ديالهم، ما عرفت المهم شي مناسبة ديالهم كيجيو للتولال، كتجي واش مرت الرئيس الامريكي السابق، المهم كتجي حتى هي معاهم لهنا. المراركه بعد كل البعد عن الانسان. ما سمعتش اللي قبل منه واش قال، نعاودو. كينبحوا كاملين ما تفهم والو. حكيمي كدا محمد السابع، ما فهمنا حتى لعبه. سير غير هضروا مزيان نفهموكم، حنا هانيه ما كنديوش عليكم، غير نفهموا واش قلتوا. المراركه بعد كل البعد عن الاسلام كما ربي بعد سماع على الارض، باش تشوف انسان يقبل يركع للرئيس تاعو نقول لهم ربي ينحي. بعاد كل بعد على انسان كيفاش الان يركع. ما كتقدروش تعطيو جملة مفيدة، وبشويه عليك زربان باش تهاجم المغرب، بشوية عليك. المغرب بعيد كل بعد باش يكون انسان.